جشن ظہور ناصر انبیاء تیرہ رجب المرجع بمقام سیدہ والی بعد از نماز مغربین جس میں علامہ غزنفر عباس توسوی شوکت رضا شوکت کامران بی اے اکبر دہراج سندھ تمام مومنین سے شرکت کی استدعا تیرہ رجب المرجع بمقام سیدہ والی. اب آپ کے سامنے زینت الزاکرین قاری القصائد مصور غم جناب امیر حسین صاحب آپ سرگودا اور ان کے فوراً بعد جناب علامہ حاجی علی ناصر الحسینی تلہاڑا محمد والے محمد کی ذات پہ بلند صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا لنا حتى تسكنه أرض كتمًا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولاتی یا فاطمہ تو اغیثنی اللهم محمد وآل محمد يا مولاتي يا فاطمة اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد درویش ہوں چلتا ہوں نوابوں سے بھی آگے چوکے بالو دشوکے سبحان اللہ کیا بات ہے تارے سنا بڑی دنیاں میں چھوٹے چھوٹے بچیاں نو سامنے بلہا ارے میں توڑا جرنل تو سمجھ فوج بچہ دن ماوار تنخواہی دسا ڈیوٹی دسا کے ڈیوٹی لیسے بالو المسکرا کدے میں کوئی عام جرنلا روزانہ تازہ تنخواہ ڈیوٹی کیا لے سیاد ہے لمبے کم نہیں کراونے بھارے کم نہیں کراونے میں اگے اگے ٹرنے تو ساں پچھے پچھے ٹرنے گلیاں بازاراں چ جائے جاتے مکرو دبوا سی میں آکھساں حق دا امام شریف آدمی گاجر نہیں کھا سکتا اللہ تعالیٰ زندگیاں دراز فرماوے غازی رنگ لاوے ہارون رشید فاخر لباس پاک کے سامنے آیا بھائی بالو آج میں سونی پوشاک پائیے اسے کہ چنگا کیتے ہی ادھے
تے مسلہ در پیشے سونی پوشاک پاک بردا فروشاں لے بازار ہی تر ونجا مینوں دس میری قیمت کیا لگ سی اللہ تہاڈیاں زندگیاں کرے او عزیز او جوان دیکھ تسی میں تیار تیریاں زندگیاں رنگ میرا کالا ہے آخر میں بھی چنگا بابا شریف دا بچڑا زندگی آمین بھائی مسئلہ در پیشے بال اولاد ایک نہیں ہزاراں پوچھ کوئی مسئلہ ایسا نہیں جڑا سائیاں مینوں نہ تاکی تو کیڑا مسئلہ دے مسئلہ ہی ہوئے میں پردہ فروشاں لے بازار ہی ٹر ونجا مینوں دس میری قیمت کیا لگ سی بال اول مسکرا کدے ناراض نہ ہوئے تا 40 درہم واقعی پاگل ہیں جھلائے دیوانے 40 درہم دے تو میں کپڑے پائی کھلوتا بالو مسکرا کد جھلی ماد بچڑا میری قیمت کپڑے دلائیے تو تا دو ٹکیا دئی نہیں سلوات پڑھو بابا دے بلند ٹہل ٹہل کے ٹرنا شروع کیتا ایک وزیر پوچھا ایڈے وڈے بادشاہ نال ایڈی وڈی گل کر کے انج ٹرتا ودا انج جو کوئی جاگیردار اپنے جاگیر دے بننے تے ٹہل ٹہل کے ٹرتا ہے بالور جڑی گل کیتی ہے درویش ہو
ਲਾਇਆ ਸੀ। ਹੁਕਮ ਹੈ ਹਰ ਬਾਰ ਫਰਦ ਤੇ
جو ہے شب نے رخ کو نقاب اٹھایا گفت شرک تر سپید سحر نمدار ہوئی کائراؤں نے دستے حجاز نے ہر میں خواب کو بیدار کی چڑیاں نے اپنی زبان نہ ترانے شروع کی تے دنیا تے حلالیاں دا امام آیا کچھ بندے میں ویدھے نہیں واہ واہ میں نے کریں دیکھو میں دھیل بڑی اندرگیاں ہوں غازی رنگلہ واللہ باب سین سیند دا سارا ٹو رہی وہ نبھا کے تھے پہلی مہیلے سے ادھا ہی لگا لمبے سفر کی دن تھکتے ایسے ہی بڑے ہیں لیکن دوسرے ہی بڑا بے نیازی نال کچھ دیتے بچے دیکھو میں دھیل لطف لو موالیاں ملالیاں دے ہاتھ ٹھر جا بچہ جان پوے نان کے داد کے کٹھے ہوں دن نقشر لیں دن نقشر لیں دن بچہ سونا ہوئے نان کے اپنے نال داد کے اپنے نال شوم یہ قسمت بچہ ہی میرے آر جان پوے ہو سکتا ہے تو ہیں گھر مال بنجن بولنا تو نصیب ہے یہ بھی پڑھنے پورا قصیدہ نہیں ایک شعر ٹھیک ہے ایک شعر پڑھ دینا ایک شعر پڑھ لینا تیرا پورا قصیدہ ٹھیک ہے نا دیکھو میں دیر قینات رسول نے ہتھاں تے چایا این اللہ دیا کھلی نبوت اور امامت دیا چار رکھی ہے کویاں گھر چھوڑے رنگ بندے دے سونے میں منتاں دے آکر سونے دیکھو میں دیر لطف لو ہتھاں تے چایا نقشر لائے جسموں کا جسمی روحوں کا روحی دموں کا دم ہاتھ میرے وانگ پیر میرے وانگ زبان میرے وانگ آنکھ میرے وانگ کان میرے وانگ وجود میرے وانگ سارے دا سارا میرے وانگ اللہ بادشاہ کو میں میرا محبوب گھر میں دیا ہے نقشہ اپنے نال جہاں دے گھر آئے ان دا حصہ ہی کوئی میرا حصہ ہی نہیں بنایا سارا اپنے نال چلنا توجہ ہے بھائی آتا نو میں ڈسا میرے کل کچھ کہنے دے وانگ رحمان اللہ ڈس کہنے دے وانگ اللہ بادشاہ فرمائے غور نالوے قان اللہ آخین اللہ زبان لسان اللہ چیرہ وجہ اللہ حق ید اللہ سارے دا سارا نفس جڑے وہ پچھے چھان دے بیٹھے وہی بلائے سارے دا سارا بسم اللہ سارے دا سارا نفس دا رحمان اللہ تیرا محبوب ہاں میں اپنے نال رلا بیٹھا تین سارا اپنے نال جرہ لائے آئے سوا لکھ نبی لین لائی کھلو گلن ساریاں سنا دے پہ گھارتا بیچ کھلوتا تیرا محبوب ہاں مولود قابل محتم دے جائی کھلوتا ہی نواز تیرے کہا تھا کچھ گنجائش کا ہے کچھ ریعت کر کچھ میرے نالی رلا اللہ بادشاہ فرمائے میرا محبوب جو ہے میں نو پیارا ہی بنائے گھاری میرے کھلوتا ہے واسطہ ہی وڈا دے چھوڑے یلی دا واسطہ دے چھوڑے چلو گنجائش کر دینے جان تیری ہوں جس میں میرا ہوں شہر سن کے جڑا برداشت کر گیا جڑا وطنی نہ بولیا خالق سمجھ کے بے نیازی جس کی تھی جس لاغرزی کی تھی میں نہیں بولنا ہو سکتا ہے میں ممبر چھوڑ دے وہاں اٹھائیں لگاؤں اس بندے دا مو ڈھالا کے آنکھیں چاہیے اسماء فہم
رحمان لکھن گنجائش کا کچھ تو میرے نال ہی رلا اللہ بادشاہ فرمایا مینو بڑا پیارا ہے تو میرا محبوب ہے میرے گھر چ کھلوتے علی دا واسطہ دتائی چلو گنجائش کر دینا جان تیری ہوئے جسم میرا ہوا اللہ بادشاہ فرمایا دو گلیں ضروری ہیں وہ تو سننی ہے تو قصیدے دے لطف ہے میں اس قصیدے جڑا پڑھ چھوڑے میں دی شرح کرن لگ پوں اس قصیدے جڑے میں پڑھے تو میں گھنٹہ لا دتا دیکھو مدر میں قصیدہ جدہ ہی پڑھا پہلے دی بادشاہ سنو لا بعد وچ میں اس زمن قصیدہ پڑھا میری چٹی ڈاڑی ہے میں چھوڑا اور تنا شروع ہو جائے قصیدے تو قصیدہ قصیدے تو کوشش کرے نا بھائی میں دی بادشاہ سنا چلو ہوں تو حکم دیتے اللہ بادشاہ فرمایا میرا محبوب میرے عرش تے آ جتیاں پائیا شجاعت دا ترا ودھائیا رحمان اللہ تیرا عرش عظیم ہے میں جتیاں پا کے کیویں اللہ بادشاہ فرمایا میرا محبوب اگے عرش عظیم ہے تو جتیاں پا کے آسے تا مولا بن سی میرا تو کلر ہی رلتا مل گیا ہزار کلام کرنی بولنا نصیب دا کلا میں مت کوئی بڑھڑا نال ہو میرے عرش تے سپ نہیں رہندے بستر گرم رہا پانی چلتا رہا منافق جلتا رہا میرا پردہ ہے لائی پردے دے اندروں آواز آیا ادھر وڈی عدالت دا حکم بابا جی من کے کائنات وڈا وکیل دو قدم تا چاہے لیکن رکے وات آواز یود نو ملی وڈی عدالت حکم آئی بات حکم من کے دو قدم چاہے رکے چہرے تے مسکراہٹ دی لہر آواز آئی میرا محبوب تیرے نال 90,000 کلام کرنی ہے نہ بولے سو ڈک لگ سی آ گل سمجھنی ہے بھائی میرے محبوب تیرے نال 90,000 کلام کرنی ہے تو قدم تو چاہتا ہے رکتا کیوں ہے رحمان اللہ تے دو دفعہ کہنا ادن ملی رکا میں اس واسطے ہاں دو قدم چاہتا تے رکتا تے مسکران دا اس واسطے ہاں او بھائی گلا تو سن کرے دا وے تے توڑنی سن دے میں تھوڑا جا ہاں رحمان اللہ میں رکتا مسکران دا اجے تہاڈے وچ تو کو دے دتا مینوں اتھوں پتہ لگ پیندا کہ تساں کوئی گل کر مینوں اتھوں پتہ لگدا کہ تساں کوئی گل کر دیکھو میں لطف لا دے دے تے مینوں پے تو گلاں اپنی کریں گے توجہ فرماو لطف لا رکدا تے مسکراندا کیوں اے رحمان اللہ میں دو دفعہ لہجہ سنیا
میں رکدا تے مسکراندا اس واسطے ہاں اج مینوں وی پتہ نہیں پہ لگدا ایتھوں والا علی ہے یا اوتھوں والا ہے چھوڑ کے ٹریا
رحمان اللہ منو سڈیا تو میں آیا بن بلایا رحمان اللہ میں سواری تے اے بغیر سواری میں پلٹریا رحمان اللہ پردے جو ہاتھ باہر آئے مندری ڈٹھی بیٹھی جڑے ہاتھ نال ہاتھ میں ملائے رحمان اللہ ہاتھ وچ مندری ڈٹھی ہے دس مندریاں دا کدو کشاک لگائی بولو بھائی بولو اللہ تعالی نے نیا انداز سنا مجلس وچ بندہ بولے تو موتبر بن دے موتبر ہوندا ہو ہاں جی ہاں اتھے والے نا اتھے والے تو مندریاں پیدا ہی نا وہ اوتا دے میں جسم رکھتا نا ہاتھ رکھتا نا پیر رکھتا نا زبان رکھتا نا تے جڑا ہاتھ زبان نہیں رکھتا اس مندریاں کیا پاؤں مندری والا ہاتھ باہر آیا ہے رحمان اللہ میں سڈیا میں آیا میں سواری تے سوار آئے مندری والا ہاتھ بغیر سواری دے میں چھوڑ کے ٹریا میں پہلے ٹریا اے بعد میں سواری تے سوار اے بغیر سواری دے جڑا سواری تے سوار ہو کے آئے او بعد جڑا بغیر سواری دے آئے او پہلے رحمان اللہ جیندے نال 90,000 کلام کرنی ہے جس نو سڈیا او ورتے تو باہر جس نو سڈیا او پردے تو باہر تے جڑا بن بلایا ہے او پردے دے اندر تے اللہ دی کیڑی آواز آئی بن بلائے کہاں یہ آتا ہے من خود ہی اسے بلا تعارف کر
آپ تسا جان دیت ہو جنا کفن پماونا ہائی انہاں دیاں چادراں لٹیاں گئیں تے جنا دفن کرنا ہائی انہاں دے ہاتھ رج گئے ہاتھ دی انج رج گئے اساں جڑے رون آئے یہ بند کافی راس پتہ نہیں تسا مینو پورا پڑھن دے ہون یا نہ دفان کیتا ہے تڑیا ویرا میں سمجھ سمجھ کے جڑا روسی آکھ جانے قیدا نبھا کے چھٹ گئی قیدا نشان نہیں مٹے تھک گئے ظالم مظلوم نہیں تھکے ماد کول اما چاڑیاں قیدا چھٹ گئیاں اما میں پوچھنا آیا کیڑا رستہ اختیار کریے بی بی آدی باویں جو تیرے بابے دے مشن دی آدی بھجوالا اے گل میرے کول نہ پوچھ اما کہندے کول پوچھا بی بی آدی اوندے کول پوچھ جڑی دھوپ تباڑ دی آدی آدی ہو لگائے جے جات اثر دی ماں ہائی موڈے تے ہتھ رکھ کاج لما مد نے گاڑیاں قیدا چھٹ گئی اما میں تیرا پتر سجا دا ساریاں قیدا چھٹ گئیاں تے دا بار بار بابا جی ماں چھڈا ہائے لیوا دے تے بی بی آدی اک باغ دل کھوی جڑا اجڑی سفر کرنا شروع کیتا کربلا دے بننے تے قافلہ ہے جابر ٹردا سامنے آئے حقل مار گلا مسافرا تڑے پردادار پیدل ٹران دیا دین تا پیدل گزر کرن اگر پیدل ٹران دیا دی نہیں نا میل بارو اللہ مار لے اے بن برباد نہیں ریا اے مولا بن گیا مولا دا نام آونا یا پچھلے حکم پہ چل دین سجاد پوچھے کہندے حکم پہ چل دین جابر آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے مرشد عباس سن دے ران دے پڑھ دے ران دے نو دفعہ پوچھا نو دفعہ جواب ملے لیکن میں نے کدا نہیں پڑھیا میں تنگے پڑھ دے رانا پہلی دفعہ بات نام آیا یا کھلو تے ماں بل دلا دی لگی آئی ہے بی بی آدھی اگے کمینے دے اگم سن دی رہی ہے آج پہلی دفعہ بیاد اگم سنے ہے طبیعت ملا میں تیرا انتظار کرنا کھڑوتا تو قائم لے ہائے کر دے جو میں بند پڑھتا اللہ واسطے دیکھ میں تیرا ہائے کر چھوڑی کر جدا مجلس ختم ہوئے شام دی ملکہ جدا تو ہائے نہ کریں نہ ڈک کریں دی لگی رہی دی آدھی لگی رہی ہے شام دی تا ہائے نہیں کی تی تا میں دے لادہ رٹھے جو نہیں میں قربان ہویا پیدل ٹرنا شروع کی تے میری سے پیدل کرنا شروع کیتا اج پہلی دفعہ گرا دا حکم سی ایک معاملے چ باز دی اندھیاں لتیاں ابالے قدم چا کے اٹھائیں جے جات جابے ایویں موڑے چا ترا کیا دی انڈا تے سیدن ٹ
ਤੁਰਾਂ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਈ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਂ ਜਾ ਕੇ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਆਦੇ ਕਹਦੇ ਇਸ ਬੀਬੀ ਨੂੰ ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਜਾਣਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਜਨਾਨ ਤੁਰਾਂ ਦਾ ਹੁਕਮ ਪਿਆ ਸੁਣੈ ਲਈ ਉਹ ਤਜੜੀ ਲੈ ਨਾ ਬੇ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਬਚਣਾ ਮੈਂ ਸਾਲ ਬਰਾਬਰ ਕਾਇਦਾ ਨਿਭਾ ਕੇ ਵੱਲੀਆਂ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਣ ਆਪ ਕਰਾ ਲਾਸ਼ਾਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਰਾਵਾ ਜੇ ਕਰ ਨਾ ਮਨ ਰੁਆ ਹੁਣ ਲਾਸ਼ਾਂ ਨਹੀਂ ਹੁਣ ਕਬਰਾਂ ਬਣ ਗਈ ਬਚੜਾ ਕੌਣ ਆਈ ਗਰੀਬ ਤੇ ਮਿੰਤ ਲਾਵਣ ਵਾਲਾ ਮਨ ਰੁਆ ਬਨੂ ਅੱਛਾ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਆਵਾਜ਼ ਕਰ ਲੰਮਾ ਔਰਤਾਂ ਦਾ ਫਨ ਕਿਵੇਂ ਕਰੀਦੀਆਂ ਆਵਾਜ਼ ਕਿਆ ਦੇਣਾ ਮਨ ਰੁਆ ਔਰਤਾਂ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬਾਲ ਨਾ ਲਾ ਕੇ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਅਖਤਾਰੀ ਹੈ ਦੇਖੇ ਮੈਂ ਤੇਰੇ ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਤੈਂ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਵੇ ਆਵਾਜ਼ ਕਰਨ ਕਬਰਾਂ ਤੇ ਬਾਦ ਵੈਸਾ ਪਹਿਲੇ ਬਨੂ ਅੱਛਾ ਦਿਆਰ ਤੈਨੂੰ ਬੁਲਾ ਮੈਂ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੀਨੀ ਆ ਬਨੂ ਅੱਛਾ ਦਿਆਰ ਤਾਂ ਸਾਹਮਣੇ ਆਈਆਂ ਆਵਾਜ਼ ਕਰੀ ਦੱਸੋ ਤਾਂ ਸਹੀ ਤੁਸਾਂ ਜੋ ਦਫਨ ਕੀਤਾ ਹੈ ਕਹਿ ਕਫਾ ਨੀ ਪਵਾਏ ਨਾ ਕੋਈ ਨਾ ਔਰਤਾਂ ਦੀਆਂ ਕਫਨ ਤਾਂ ਨਾ ਪਵਾ ਸਕੀਆਂ ਲੇਕਿਨ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਨੇ ਅੱਛਾ ਦਫਨ ਕੀਤਾ ਹੈ ਤੇਰੇ ਅਮੀਰਾਂ ਸਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦੀਆਂ ਸੈਣ ਟੁਰੀਏ ਤਰੁਣੀ ਨਾਏ